اور اگلا سناخان پیش کر رہا ہوں. نبی سے ایک صحابی نے پوچھا کہ حضور قیامت کب آئے گی؟ آپ نے فرمایا تم نے قیامت کی تیاری کیا کی؟ عرض کیا حضور کچھ اعمال تو زیادہ نہیں پر آپ سے محبت کرتا ہوں. تو نبی نے فرمایا بات جو جس سے محبت کرے گا اس کا انجام بھی اسی کے ساتھ ہوگا. تو جو پنجتنی ہے اس کا انجام بھی پنجتن کے ساتھ ہی ہوگا. تو پھر کیوں نہ اظہار کر لے تاکہ آج اظہار کیا ہوا اس دن کام آ جائے. دعویٰ ہے میرا نعرے جہنم سے بری ہوں میں پنجتنی پنجتنی میں پنجتنی ہوں میں پنجتنی ہوں میں پنجتنی ہوں میں پنجتنی ہوں. عزیزان من آپ حضرات کے سامنے میں دعوت کلام دینے جا رہا ہوں سناخانی رسول کو کہ جسے گھٹی میں عشق مصطفیٰ اور نعت مصطفیٰ کہنا نصیب ہو. اور اس سناخان رسول کی زندگی کی ابتدا سے عمر کے اس حصہ تک ہر دن اور ہر رات نعت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کہتے ہوئے گزری. یوں کہہ لیجئے کہ اس کا اوڑھنا بچھونا, اس کا جینا مرنا, اس کا دین و ایمان, اس کی عقیدت و عقیدہ نعت مصطفیٰ ہے. وہ سناخان رسول پیش کرنے جا رہا ہوں جو پاکستان کے طول و عرض میں حضور کی نعت کہنے میں مصروف, لیکن فیصل آباد میں کوئی ایسا اشتہار کوئی ایسی محفل نہیں کہ جس میں جناب برادر محمد زبیر قادری آپ کی حاضری نہ ہو. اور میں یہ بات کہنے میں حق بجانب ہوں اور بغیر کسی مبالغہ کے کہتا ہوں کہ جس کی گھر میں عزت ہو اس کی باہر بھی عزت ہوتی ہے. تو میرے اس معزز سناخان رسول نے گھر میں بھی یعنی فیصل آباد میں بھی بڑی عزت حاصل کی اور عزتوں کی یوں کہہ لیجئے کہ کان بن گئے. برادر محمد زبیر قادری آپ سے گزارش کروں گا تشریف لائیں اور ہدیہ عقیدت پیش کرنے کا شرف حاصل کریں. یہ دوہری نسبت اس محفل کی نسبت سے انہیں حاصل ہوئی ہے. ایک تو یہ کہ گزشتہ سال انہیں نعت کے فروغ اور خدمت کے حوالہ سے تاج سے نوازا گیا اور اب یہ ماشاءاللہ زیارت حرمین شریفین کی وہ خوبصورت جہت اور خوش نصیبی اور خوشخبری سے متعلق ہو چکے ہیں. 4 جون کو یہ زیارت حرمین شریفین کے لیے مکہ اور مدینہ کی زیارت اور حاضری کے لیے جا رہے ہیں. اللہ سفر مبارک کرے اور اللہ ہر مہمان مدینہ کی برکت سے تمام عاشقان مدینہ کو شہر مدینہ کی حاضری عطا فرمائے. ان کے بعد انشاءاللہ تعالی کراچی سے تشریف فرما جناب برادرم عزیزم محمد جنید قاسمی قلندری صاحب کو دعوت داد دوں گا. آپ تمام حضرات فی الوقت درود شریف آواز بلند پڑی. نہایت مشکور ہوں سید بادشاہ آپ کا, بھائی جمیل صاحب کا, ہر سال کی طرح اس سال بھی اس خوبصورت وطن میں مدعو فرمایا. اللہ پاک میرا پڑھنا آپ کا سننا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے. الحمدللہ میرے لیے فخر کی بات ہے. پچھلے سال جب حاضری تھی تو چند دن پہلے ہی ہو گیا تھا. الحمدللہ آج جب حاضری ہے چند دن بعد پھر الحمدللہ حاضری ہو رہی ہے. اللہ پاک میرا جانا یہاں سے آج بھی انشاءاللہ ایک مہمان مدینہ نکلے گا. اللہ پاک ان کا جانا اور بھی جتنے مسافر مدینہ ہیں سب کا اپنی بارگاہ میں جانا قبول فرمائے. محبت سے حضور کی بارگاہ میں جھوم کر اس نیت سے پڑھیے. ہم پڑھتے ہیں اور ہمارے آقا جی سنتے ہیں. پڑھیے صلی اللہ علیہ پڑھ دیجئے وسلم علیک یا کے پڑھتا ہوں لیکن ایک آدھا کلام میں پڑھ لیتا ہوں تاکہ ان کی بھی
سکے۔ شاہ صاحب نے مجھے لکھ کے دیا تھا، وہ پیش کرنے کی کوشش کرتا ہوں سماعت فرما لیجیے۔ آج کی محفل کے عنوان کے حوالے سے ایک شعر ہے، سماعت فرما لیجیے۔ آرزو وہ سب کی بگڑی بنا رہے ہیں، آرزو رحمت سجی ہوئی ہے، وہ سب کی بگڑی بنا رہے ہیں، آرزو سجی ہوئی ہے، آرزو رادا سجی ہوئی ہے، وہ سب کی بگڑی بنا رہے ہیں، آرزو رادا سجی ہوئی ہے، وہ سب کی بگڑی بنا رہے ہیں۔ بلاوایا آیا ہے ان کے در سے، بلاوا آیا ہے ان کے در سے، وہ ہم کو مدینے بلا رہے ہیں، بلاوا آیا ہے ان کے در سے، وہ مجھ کو مدینے بلا رہے ہیں، آرزو رحمت سجی ہوئی ہے۔ وہ سب کی بگڑی بنا رہے ہیں، آرزو رحمت سجی ہوئی۔ آئیے میں چند شعر۔ آرزو رحمت سجی ہوئی ہے، نظر ان کے کرم پہ لگی ہوئی ہے، سبحان اللہ۔ آرزو رحمت سجی ہوئی ہے اور نظر ان کے اور نظر ان پہ لگی ہوئی ہے۔ آئیے آئیے جلدی جلدی میں حاضری پیش کروں گا، چونکہ ابھی کراچی بھی پہنچنا ہے ہم نے۔ درستی چند اشعار پیش کرتا ہوں تاکہ محفل کا ایک ماحول بن سکے، اس کے بعد ایک دو کلام اس کے چند اشعار پیش کر کے حاضری وائنڈ اپ ہو جائے گی ان شاء اللہ۔ پڑھیے اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی سیدنا و مولانا محمد و وصحبه وبارك وسلم، اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد، اجمعنا
ਜਾਨ ਸਾ ਰਾ ਇੱਕ ਪਾਸੇ ਪੰਜ ਤਨ ਦਾ ਕਰਾ ਰਾ ਇੱਕ ਪਾਸੇ ਜਾਨ ਸਾ ਰਾ ਇੱਕ ਪਾਸੇ ਪੰਜ ਤਨ ਦਾ ਕਰਾ ਰਾ ਇੱਕ ਪਾਸੇ ਸਭ ਨਬੀ ਤੇ ਮੋਰ ਸਭ ਇੱਕ ਪਾਸੇ ਸਭ ਨਬੀ ਤੇ ਮੋਰ ਸਭ ਇੱਕ ਪਾਸੇ ਦੱਸਣੇ ਨਾਨਾ ਇੱਕ ਪਾਸੇ ਅੱਲਾਹ ਸੱਲੇ ਅਲਾ ਸੈਯਦਿਨਾ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਅੱਲਾਹ ਸੱਲੇ ਅਲਾ ਸੈਯਦਿਨਾ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਦੁਨੀਆ ਦੇ ਸਾਰੇ ਘਰਾਨੇ ਅਚੋ ਪੰਜ ਤਨ ਦਾ ਕਰਾ ਰਾ ਵਖਰਾਏ ਦੁਨੀਆ ਦੇ ਸਾਰੇ ਘਰਾਨੇ ਅਚੋ ਪੰਜ ਤਨ ਦਾ ਕਰਾ ਰਾ ਵਖਰਾਏ ਅੱਲਾ ਪਾਕ ਦਿਸੋ ਸਾਈ ਨਾਤ ਅੰਦਰ ਅੱਲਾ ਪਾਕ ਦਿਸੋ ਸਾਈ ਨਾਤ ਅੰਦਰ ਦੱਸਣੇ ਦਾ ਨਾਨਾ ਵਖਰਾਏ ਅੱਲਾ ਸੱਲੇ ਅਲਾ ਸੈਯਦਿਨਾ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਅੱਲਾ ਸੱਲੇ ਅਲਾ ਸੈਯਦਿਨਾ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਲਜਪਾਲ ਜੀ ਦਾ ਰਖਵਾਲਾ ਹੈ ਉਹਨੂੰ ਕੌਣ ਮਿਟਾਉਣ ਵਾਲਾ ਹੈ ਲਜਪਾਲ ਜੀ ਦਾ ਰਖਵਾਲਾ ਹੈ ਉਹਨੂੰ ਕੌਣ ਮਿਟਾਉਣ ਵਾਲਾ ਹੈ ਸਾਡੀ ਉਸ ਸੋਹਣੇ ਸੱਲ ਲੱਗ ਗਈ ਏ ਸਾਡੀ ਉਸ ਸੋਹਣੇ ਸੱਲ ਲੱਗ ਗਈ ਏ ਜਿਹੜਾ ਤੋੜ ਨਿਭਾਉਣ ਵਾਲਾ ਏ ਚੰਦ ਬਦਰ ਸ਼ਾਸ਼ਾਨੀ ਏ ਮੱਥ ਚਮਕ ਦਿਲਾ ਤੈਨੂੰ ਰਾਣੀ ਏ ਕਾਲੀ ਜ਼ੁਲਫ ਤੇ ਅੱਖ ਮਸਤਾਨੀ ਏ ਮਖਬੂਰ ਅੱਖੀਂ ਹਿੰਮਤ ਭਰਿਆ ਇਸ ਸੂਰਤ ਨੂੰ ਮੈਂ ਜਾਣਾ ਖਾ ਜਾਣਾ ਖਾ ਜਾ ਤੇ ਜਗਾਣਾ ਖਾ ਸੱਚ ਆਖਾ ਤੇ ਰੱਬ ਦੀ ਮਸ਼ਾਨਾ ਖਾ ਜਿਸ ਸ਼ਾਨ ਤੋਂ ਸ਼ਾਨਾ ਸਭ ਬਣਿਆ ਸੁਭਗਾਨ ਅੱਲਾ ਮਾਂ ਅਜਮਲਕਾ ਮਾਂ ਅਫਸਨਕਾ ਮਾਂ ਅਕਮਲਕਾ ਕਿੱਥੇ ਮੇਰੇ ਕਿੱਥੇ ਤੇਰੀ ਸਨਾ ਕਿੱਥੇ ਮੇਰੇ ਕਿੱਥੇ ਤੇਰੀ ਸਨਾ ਜੀ ਕਿੱਥੇ ਮੇਰੇ ਕਿੱਥੇ ਤੇਰੀ ਸਨਾ ਗੁਸਤਾਖ ਕਸੀਆਂ ਕਿੱਥੇ ਜਾਇੜੀਆਂ ਅੱਲਾ ਸੱਲੇ ਅਲਾ ਸੈਯਦਿਨਾ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਅੱਲਾ ਸੱਲੇ ਅਲਾ ਸੈਯਦਿਨਾ ਮੌਲਾਨਾ ਜਦੋਂ ਦਿਨ ਹਸ਼ਰ ਦੇ ਸਵਾਲ ਹੋਣਗੇ
ਹਾਮੀ ਸਾਡੇ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਹੋਣਗੇ ਜਦੋਂ ਦਿਨ ਹਸ਼ਰ ਦੇ ਜਦੋਂ ਦਿਨ ਹਸ਼ਰ ਦੇ ਜਦੋਂ ਦਿਨ ਹਸ਼ਰ ਦੇ ਸਵਾਲ ਹੋਣਗੇ ਹਾਮੀ ਸਾਡੇ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਹੋਣਗੇ ਜਦੋਂ ਦਿਨ ਹਸ਼ਰ ਦੇ ਜਦੋਂ ਦਿਨ ਹਸ਼ਰ ਦੇ ਸਵਾਲ ਹੋਣਗੇ ਹਾਮੀ ਸਾਡੇ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਹੋਣਗੇ ਜਦੋਂ ਦਿਨ ਹਸ਼ਰ ਦੇ ਜਦੋਂ ਦਿਨ ਹਸ਼ਰ ਦੇ ਸਵਾਲ ਹੋਣਗੇ ਹਾਮੀ ਸਾਡੇ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਹੋਣਗੇ ਔਰ ਜਨਤਾਂ ਨੂੰ ਜਾਵੇਗੀ ਸਵਾਰੀ ਆਪਦੀ ਜਨਤਾ ਨੂੰ ਜਾਵੇਗੀ ਸਵਾਰੀ ਆਪਦੀ ਅੱਗੇ ਅੱਗੇ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਹੋਣਗੇ ਅੱਗੇ ਅੱਗੇ ਹਜ਼ਰਤ ਅੱਗੇ ਅੱਗੇ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਹੋਣਗੇ ਹਾਮੀ ਸਾਡੇ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਹੋਣਗੇ ਔਰ ਸਾਨੂੰ ਬਖਸ਼ਵਾਣ ਲਈ ਖੁਦਾ ਦੇ ਸਾਹਮਣੇ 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 ਸੈਯਦਾਂ ਦੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਬਾਲ ਹੋਣਗੇ ਸੈਯਦਾਂ ਦੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਸੈਯਦਾਂ ਦੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਸੈਯਦਾਂ ਦੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਬਾਲ ਹੋਣਗੇ ਹਾਮੀ ਸਾਡੇ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਹੋਣਗੇ ਔਰ ਜਦੋਂ ਆਣਾ ਹੈਦਰ ਕਰਾਰ ਵੇਖਣਾ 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 ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਗੌਸੀਆ ਬਦਾਲ ਹੋਣਗੇ ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਗੌਸੀਆ ਬਦਾਲ ਹੋਣਗੇ ਹਾਮੀ ਸਾਡੇ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਹੋਣਗੇ ਅੰਸ਼ ਹੈ ਖੁਦਾ ਨੇ ਮਾਸ਼ ਹੋਗਾ ਨਫਸਾ ਨਫਸੀ ਦਾ ਆਲਮ ਹੋਗਾ ਕੋਈ ਕਿਸੇ ਦਾ ਨਹੀਂ ਹੋਗਾ ਇੱਕ ਜ਼ਾਤ ਹੋਗੀ ਤਬ ਵੀ ਇਸਕੋ ਹਮਾਰਾ ਹੀ ਖਿਆਲ ਹੋਗਾ ਮੈਂ ਸਮਝਤਾ ਹੂੰ ਲਮਹਾ ਫਿਕਰੀਆ ਸ਼ੇਰ ਹੈ ਹਮ ਕਿਸ ਲੈਵਲ ਪਰ ਹੈ ਔਰ ਉਨਕੀ ਮੁਹੱਬਤ ਕਿਸ ਲੈਵਲ ਪਰ ਹੈ ਆਪੋ ਆਪ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਈ ਹੋਵੇਗੀ ਆਪੋ ਆਪ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਈ ਹੋਵੇਗੀ ਆਪ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਈ ਹੋਵੇਗੀ ਪਰ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਸਾਡੇ ਹੀ ਖਿਆਲ ਹੋਣਗੇ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਸਾਡੇ ਹੀ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਸਾਡੇ ਹੀ ਖਿਆਲ ਹੋਣਗੇ ਹਾਮੀ ਸਾਡੇ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਹੋਣਗੇ ਜਦੋਂ ਦਿਨ ਹਸ਼ਰ ਦੇ ਸਵਾਲ ਹੋਣਗੇ ਹਾਮੀ ਸਾਡੇ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਹੋਣਗੇ ਹਾਮੀ ਸਾਡੇ
ਸਾਡਿਆਂ ਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਹੋਣਗੇ ਹਮੀ ਸਾਡਿਆਂ ਮਿਨਾ ਦੇ ਆਖਰ ਪਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੇ ਹੁਕਮ ਦਿਆ ਹੈ ਸਭੀ ਨੇ ਹੁਕਮ ਦਿਆ ਹੈ ਉਸਕੇ ਕੁਛ ਅਸ਼ਾਰ ਪੇਸ਼ ਕਰਤਾ ਹੂੰ ਆਪ ਆਪ ਉਸੀ ਪੜ੍ਹਦੇ ਹੈ ਸੱਲਾਹ رسول اللہ وسلم علی حضور میری تو ساری سبحان اللہ سنا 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 قسم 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 خدا کی میرا وقار آپ سے گئے حضور میری تو ساری پر من زور حسین کے بچوں کی آر زوے نغمت منظور حسین کے بچوں یار زوئے رحمت تمہاری آل کا بڑھتا خمار آپ
है तुम्हारी। आप शामिल करना चाहें मेरी ख्वाहिश है। तो मैंने जो ये शेर लिखा है, मुझे चौथा साल है गालबन आपकी इस आरजू रहमत में। और शाह जी वकार शाह साहब बैठे हैं, भाई बरार शाह साहब बैठे हैं, समी शाह साहब। मैंने कभी, मैं पीर बन के नहीं आया यहाँ पे कभी भी, मैंने कभी आपसे किसी मौके पे हदिया लिया हो कि नजराना लिया हो, बोलिए लिया है। कुछ रिश्ते जो होते हैं वो पीरी से आगे होते हैं और नजरानों से बालातर होते हैं। ये वो रिश्ता है और ये रिश्ता आले रसूल की निस्बत का रिश्ता। तो मैं इस रिश्ते से यहाँ पर हाजिर होता हूँ। ये खुमार से मेरी मुराद आरजू रहमत का खुमार है कि जब मैं पहली मरतबा आया था इसका रंग और था, दूसरे साल रंग और, तीसरे साल रंग और, अब ये रंगों के मेराज पर है माशाल्लाह। अल्लाह पाक मजीद बरकत अता फरमाए, आमीन। मंजूर हुसैन के बच्चों किया रुजूर हुजूर मेरी तो सारी। एक शेर मैं रिपीट करना चाहता हूँ माजरत सर। मेरी तो गरीब नवाज मेरी तो मस्ती क्या है जो रहा है मुझे सारा प्यार आप से गए हुजूर मेरे
اور ہے ذکر آپ کا ایسا کے بعد بھی زندہ رہتا ہے، چھوٹا سا نور بندے کے مر جانے کے بعد بھی زندہ رہتا ہے، جو سر سے لے کر پاؤں تک نور ہے، ان کی زندگی کا اندازہ کون لگا سکتا ہے؟ شب معراج اللہ نے محبوب کو مخاطب کرتے ہوئے فرمایا، حبیب ما سوائے تیرے، صرف تیرے علاوہ کائنات کی ہر شے تیری اور تو صرف میرا، کائنات کی ہر شے تیری اور تو صرف میرا۔ تو عجب بات ہے کہ جس کے لیے ہر شے ہو، ہر شے تو ہو اور وہ نہ ہو، او ہو ہو ہو، کہ جس کے لیے تو ہر شے ہو، ہر شے تو ہو اور جس کے لیے ہو وہ نہ ہو۔ او مر گئے جنہ دے ہو بھائی، کین مر گئے میرے بھائی نے بڑی دیر سے حکم فرمایا، لیکن بس یہیں پر اوم مر گئے جنہ دے ہو بھائی، کین مر گئے۔ یہ نہ ہو کہ جنید بھائی کراچی سے آئے اور کراچی تک کہتے جائیں اوم مر گئے۔ دوستان محترم، آپ حضرات کے سامنے کراچی سے تشریف فرما اپنے نہایت محترم دوست کو دعوت کلام دینے جا رہا ہوں۔ سندھ درتی شاہ عبد اللطیف بٹائی سان، نسبت رکھوڑ وارو مارو سنا خان محمد جنید قاسمی قلندری سان، گزارش آہے مائک کے آچھی ناشری بدائیں مارن منجا دل ٹھار ہے، ٹھیک ہے جی؟